بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى. تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى. الرحمن على العرش استوى. الله. له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. الله. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى. اللهم زد فزد. الله الله. تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى. الله أكبر. الله أكبر. له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. يعلم السر وأخفى. الله
لا إله إلا هو له الأسماء الحسنى وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا آتيكم منها بقبس أو أجد على النار هدى. نعرے تکبیر، نعرے تکبیر. اللهم وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم كثوا فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع عليك إنك بالوادي المقدس طوى. وأنا اخترتك فاستمع لما يوحى. فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع عليك إنك بالوادي المقدس طوى. وأنا اخترتك فاستمع لما يوحى. تکبیر. ماشاءاللہ ماشاءاللہ. آپ لوگ بھی ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ.
माशाअल्लाह सुभान अल्लाह कहा करें। ये है अल्लाह का कलाम और ये है तासीर कि जमीनें भी फट जाया करती। अल्लाह अल्लाह अल्लाह। وأنا اخترتك فاستمع لما يوحى وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. وأنا اخترتك فاستمع لما يوحى وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. إن الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى وما تلك بيمينك يا موسى قال هي अल्लाहु अकबर। पूरा मेरा तकबीर। अल्लाहु अकबर। माशाअल्लाह माशाअल्लाह। وما تلك بيمينك يا موسى قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب
قال ألقها يا موسى. الله أكبر. قال ألقها يا موسى فألقاها فإذا هي حية تسعى قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى. قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى. الله أكبر. الله أكبر. واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى لنريك من آياتنا الكبرى. اذهب إلى فرعون إنه طغى. الله أكبر. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. الله أكبر. الله أكبر. قال ألقها يا موسى فألقاها فإذا هي حية تسعى قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى. الله. واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى لنريك من آياتنا الكبرى. الله أكبر. الله أكبر. ما شاء الله. الحمد لله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. اللهم صل الله. قال خذها ولا تخف. ما شاء الله. سنعيدها سيرتها الأولى. ما شاء الله.
واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى لنريك من آياتنا الكبرى اذهب إلى فرعون إنه طغى. الله أكبر الله أكبر ما شاء الله اللهم زد فزد. ये पीछे की तरफ कुछ नौजवान साथी, फिर मैं गुजारिश करता हूँ हाथ जोड़ के, ये अल्लाह का कलाम है। यहाँ अगर आप बात करेंगे तो यकीन जानिए आपकी नस्लें गूंगी हो सकती हैं। डरिए, अल्लाह से डरिए, खुदा के वास्ते डरिए। अगर आपको अच्छा नहीं लग रहा तो यहाँ से चले जाइए। मैं आपका भाई हूँ, मैं आपकी खिदमत कर रहा हूँ। आपसे गुजारिश करता हूँ कि यहाँ कोई बात न करिए, सिर्फ सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह माशा अल्लाह पढ़ते रहिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वश्शम्सि वضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. नारे तकबीर तकबीर माशाअल्लाह माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह अल्लाहुम्मा ज़िद फज़िद। दोस्तों आप नहीं समझेंगे जब अल्लाह के कलाम को अल्लाह ताला ने जिस लहजे के साथ नाज़िल फरमाया उस लहजे के मुताबिक जब तिलावत की जाती है ना तो जमीन भी अश्कबार हो जाया करती है। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह।
بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها ما شاء الله الحمد لله اللهم زد فزد ما شاء الله माशाअल्लाह। ये देखिए माशाअल्लाह नौजवान अल्हम्दुलिल्लाह। والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. اللهم صل وسلم ما شاء الله. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها. الحمد لله ما شاء الله. فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. الله नारे तकबीर ما شاء الله الحمد لله. اللهم زد فزد الله أكبر الله أكبر ما شاء الله. ये है कुरान करीम। ये है हजरत कारी अरशद अमीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वद्दुहा वल्लैलि इज़ा सजा ما ودعك ربك وما قلى
وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. الله أكبر الله أكبر. اللهم زد فزد اللهم زد فزد. ما شاء الله الحمद لله ما شاء الله. ये हैं जनाबे कारी अरशद अमीन साहब ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. الله أكبر الله أكبر. اللهم زد فزد. الله ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. ما شاء الله. وأما بنعمة ربك فحدث. وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. الله أكبر الله أكبر الله أكبر. ما شاء الله الحمد لله. اللهم زد. ووضعنا عنك
وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. नारे तकबीर, नारे तकबीर। अल्हम्दुलिल्लाह, माशाअल्लाह। अल्लाहुम्मा जिद फजिद, अल्लाहुम्मा जिद फजिद। माशाअल्लाह, माशाअल्लाह। सब खड़े हो जाए भाई, माशाअल्लाह। इस्तकबाल करें कारी साहब का। ये कुरान आज भी अगर मेरा रिश्ता कुरान से जुड़ेगा, इंशाअल्लाह पूरी मैदान में हम ही होंगे, पूरी दुनिया में हम ही होंगे। माशाअल्लाह। अल्लाहुम्मा जिद फजिद। तशरीफ रखें। माशाअल्लाह, अल्हम्दुलिल्लाह। بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. الله أكبر. الله ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. الله. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. الله أكبر. اللهم زد فزد. الله أكبر. ما شاء الله، ما شاء الله.
فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ما شاء الله. ما شاء الله ما شاء الله. الحمد لله. لا إله إلا الله أكبر. لا والله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ اقرأ باسم ربك الذي خلق. لا إله إلا الله والله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. الله أكبر الله أكبر الله فزيد. ما شاء الله ما شاء الله. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. الله. الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. الله. بسم الله الرحمن
الرحيم اقرأ باسم ربك الذي خلق. ما شاء الله. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. تكبير. ما شاء الله ما شاء الله. قاری ارشد امین الشیخ قاری ارشد امین. ما شاء الله ما شاء الله. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. الله. إن إلى ربك الرجعى. صدق الله العظيم. ما شاء الله. वीडियो अच्छी लगी तो हसनैन उर्दू मीडिया को लाइक करें, कमेंट करें, शेयर करें और सब्सक्राइब करना बिल्कुल ना भूलें।